کسے کہتے ہیں۔ پریشتگاں سوت انت پہ سالونکیں امید، آ کہ مردے مرگ پہ وشیں نام کنت۔ ضلع کیچ کی تحصیل دشت کے علاقے کنچتی میں بلوچ دانشور اور بلوچی زبان کے عظیم شاعر واجہ کریم دشتی کی یاد میں کریم دشتی لبزانکی مجلس کنچتی کے زیر اہتمام ہائی اسکول میں ادبی پروگرام کا اہتمام کیا گیا، جس میں پہلے ادبی شخصیات حمل آفرین، قدیر لقمان، علی گوہر، ماسٹر سلیم، موسیٰ دشتی، مقبول ناصر اور شگر اللہ یوسف نے مقالہ پیش کر کے کریم دشتی کی ادبی گراں قدر خدمات کو سراہتے ہوئے خراج عقیدت پیش کیا گیا۔ معروف شاعر واجہ کریم دشتی نے 1939 میں واجہ کہدہ سید کے گھر کنچتی میں جنم لیا اور 30 جولائی 1984 کو ہم سے بچھڑ گئے، جن کی ادبی خدمات آج تک زندہ ہیں۔ اس موقع پر نیشنل پارٹی کے مرکزی رہنما حاجی فدا حسین دشتی، قدیر لقمان، موسیٰ دشتی اور دیگر نے میڈیا کو بتایا کہ خاص کر ما داد دیاں ادا سنگتاں کہ اے دومی آئی برسی ایں، بایدیں 40 سال آئی گوستا، ما آئی ہر سال آئی روچ ما ادا جوڑ کتے کہ کریم ءِ بلائیں کردے بوتا، آ سیاست ءِ تہا بہ بی، آ بلوچ شاعری ءِ تہا، آئی ءَ وتی زندے داتا۔ و منا باز وشی بیت ما اتکگاں و ما معذرت لوٹاں کہ ما کمو جلدی آں، بلے ما گوشاں اے ہر سال اے برجاہ بہ بی۔ و کریم دشتی ءِ بابت ءَ خاص کر من کنچتی ءَ یک درخواستے کناں کہ اے یک انچیں لائبریری جوڑ بہ بی کہ ادا بیاں مردم ریسرچ بکناں کہ کریم کئے۔ واجہ کریم ءِ بلائیں خوبی اے بوتگ کہ آئی ءَ بلوچ شعریات ءِ سر ءَ شعر گوشتگ۔ چہ بلوچ شعریات ءَ وتی ہستے۔ آ گوشی کہ شعر انچو بہ بی کہ تئی زمین ءَ گوں بندوک بہ بی۔ و انچیں معنی بہ بی کہ کم چہ کم وانوکے، گوشداروکے پہمت بکن یا کم از کم ہمچو کہ جیڑگ بہ پرمائی، چہ دو گیشتر انچیں بہ بی کہ آ مان مگشی۔ و کریم ہما شاعر بوتگ کہ تیوگا بلوچی ءِ شاعر بوتگ۔ بلوچ کریم ءَ وتی شاعری ءِ تہا نہ تہنا بلوچستان نازینتگ، بلکہ انسان ءِ ہما مارشتانی ہم قصہ آورتگ کہ آ لس شاعر چما چیر بوتگ۔ مثال ءِ ہبرا بلوچ ءِ یا لہتیں انچیں چیزاں بنکیاں، چو کل شتاں پاکی مدینہ حور خوبائش رسید، شالاں تی شیریں دکرما چہ وفاداری نشو۔ چوش کم شاعر است کہ شیریں دکرما بنازینی، بر کہوراں بنازینی۔ تو منی بر کہورے، منی ایمان گورے۔ گوشگ ءِ معنی ایش انت کہ اے انچیں شاعرے کہ آئی ءَ را ما تیوگیں سرجمیں بلوچستان ءِ نمائندہ گوشت کنیں۔ واجہ کریم دشتی ما ہمے سرپد بنت کہ آ وتی عہد ءِ یک کاملیں انسانے بوتگ و آئی توکا وتی ہلک و وتی ملک، وتی ڈیھ، وتی مردم، وتی کش و گور ءِ مردمانی واسطہ آ یک انچیں مہروانیں انسانے بوتگ کہ آئی ءَ وتی زند ہر وقت ءَ پہ مخلوق ءِ جیڑہانی، معاملاتانی گہبودی ءِ خاطرا ندر کتگ و آئی ءِ جہد بوتگ کہ من درائیں مردمان ءَ بچنان و یک جاگہ بکناں، آہان ءَ یک پلیٹ فارمے ءِ سرا بیاراں۔ مقصد اش کہ مہر و دوستی ءِ۔ آئی ءِ مقصد بوتگ، ہمے لیکہ مراد بوتگ کہ مردم گوں مہراں ہمگرنچ بہ بنت، نزیک بہ بنت، یکے دومی ءِ واسطہ کار سواری، ہمدردی، اے دگہ کستیں ہرچ زندگی ءِ کہ ہما ضروریات بوتگ انت، آئی ءَ زور داتگ انت کہ مردم یک جاگہ بہ بنت، تپاک بہ بنت، یک جاگہ بہ بنت۔ و آئی ءَ ہر وقت ءَ کستیں ہمے سکین داتا کہ وتی ہلک ءِ مردماں، وتی علاقہ ءِ مردماں، خاص کر دشت پسماندہ علاقہ بوتا، بلے کریم دشتی ءَ وتی زمانگ ءَ وتی جہدانی برورد ءَ چہ کستیں آئی ءَ علم ءِ سرا ہم زور داتا و آئی ءَ کستیں ما ہمے دیستا کہ وتی اے کسانیں میتگ ءِ واسطہ مزنیں جہدے کتا کہ اودے مخلوق بوانیت، بزانت، دیما بروت، سرپدی بہ بیت، آ شریں انسان جوڑ بہ بنت و شریں بلوچ جوڑ بہ بنت، مہروان بہ بنت یکے دومی ءِ واسطہ۔ نوں ما دیما اے کوشش ءَ کنیں کہ واجہ کریم دشتی ءَ اے پڑا بازیں، مطلب، ڈرامہ نگاری، نگدکاری و دگہ ہما قصہ، گیدی قصہ وغیرہ بارہ بازیں چیزے نوشتہ کتا۔ ما وتی کوشش ءَ کنیں کہ دیما ما واجہ ءِ ہرچی کہ واجہ ءِ کردی بوتا، ما آئی ءَ دیما بیاریں و مئے مھلوک کسانیں چک چوری بزاننت کہ واجہ چی ہی بوتا و چی کتا بلوچی ءِ واسطہ۔ کریم دشتی یک عہدی شاعری بوتا اور مروچی کہ اسٹیج سر مردماں کریم دشتی ءِ شاعری و آئی ءِ نگدکاری ءِ پڑا ہچو گپ جا و اے مئے نندوکیں نودربر اور نندوکیں مردمانی واسطہ یک بلائیں سکینے و شرفے بوتگا۔ اور کریم دشتی ءِ کجام بھی یک پڑی ءَ تو گپ بجنے، بقول واجہ گوہر اقبال بالی ءَ کہ روچانی روچ لگی۔ اور مروچی شارٹ پیریڈ ءَ کہ مردماں اے وتی نبشتانک ونتاں، باز وش انداز۔ کریم دشتی لبزانکی مجلس ءِ اے دومی شاعری دیوان ءَ کہ ادا برجم داتگی۔ و مئے کوشش ہمیش کہ ما ہر وھد ءَ کریم دشتی ءِ یات ءَ پروگرام ءَ بکنیں و ہرچ نوک باندیں شاعر ہستاں، آ بیا دیما بیاں و بلوچی دیما بروت۔ مرچی انچو کہ دشت کنچتی ءِ توکا کریم دشتی لبزانکی مجلس ءِ نیمگا چہ یک لبزانکی دیوانے اڈ دیگ بوتگا، گڑا ہمے ہاترا بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی یعنی بساک ءِ نیمگا چہ یک کتاب مراگہے بھی جنگ بوتا، یک بک اسٹالے ما بھی جتا کہ دشت ءِ توکا ما کتاب کلچر ءَ مطلب بیاریں و مردم کتاب بزوراں، کتاب بواناں و ہمے پڑا مردم دیما روان بباں۔ گڑا ہمے ہاترا بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی ءَ دم مرچی دشت کنچتی یک بک اسٹالے جتا یک پروگرام ءِ سرا۔ کریم دشتی کہتے ہیں، تو منی بر ءِ کہیرے، منی ایمان ءِ بنے، آر و ایروپ ببات تئی تاکے مسرات۔ شعر و شاعری حصہ میں معروف شاعر امجد رحیم، عارف عزیز، عابد علیم، احد الہی اور دیگر نے اشعار پڑھے۔ تقریری حصہ کے نظامات کے فرائض شگر اللہ یوسف، شعر و شاعری حصہ کے اسٹیج سیکرٹری کے فرائض نثار یوسف نے سر انجام دیے۔ پروگرام میں نیشنل پارٹی کے رہنماؤں حاجی فدا حسین دشتی، محمد جان دشتی، حاجی رستم بزنجو، ڈاکٹر سجاد دشتی اور حاجی شوکت دشتی اور دیگر شخصیات موجود تھے، جبکہ پروگرام میں بلوچ اسٹوڈنٹس ایکشن کمیٹی کی جانب سے کتاب اسٹال لگایا گیا تھا۔ کریم دشتی کہتے ہیں، تو بچار شانے کہ مرتگ، انگتا ملت کریم، سر ماں آکاں کپتگ و پگرا چہ سرداری نہ شت۔